راجے کہ بہ بیت گنگ نہ مانیت، نہ مانیت، اگاں مانیت پادارکے گڑا زندگ ء مردار۔ بلوچی مئے وتی شادیں زبانے، من دیوان ء ہیالانی گپ و ترانے۔ بلوچی مئے وتی شادیں زبانے، بلوچے براہ بلوچستان نشانے۔ بلوچی پیرک و جدے نشانے، رواج و رسم ء دود و ربیدگ۔ شران برکت انگا جوانے، چہ سمے دیدگاں دوتر مبیتو، کنے درو شکرالیں نشانے۔ بکنت خدمت بلوچ آجو بلوچ، چہ وتا گیشی تئی توانے۔ بلوچی مئے وتی شادیں زبانے۔ چو وشیں وطن مئے مکران، تو دائم ببات ئے کامران، آباد و سبزیان۔ تو دائم ببات ئے کامران و آباد و سبزین میزران، من ہر باک تئی نام گران۔ کہ تئی بو چو مسکابی زران، آ تئی دلجمیں گٹ و گران، مات بند و برزیں تیہران کہ گپ جنت گوں جمبران۔ و تئی سرچم و درنگ و دران، در و تیابی سنگران۔ و تئی کیلگنی ہا، نی تئی کلگ و تئی آپسرانی، تئی کلگ و تئی آپسران، سبزیں گونک و زامران، واجہ خوشبو تران چہ زعفران۔ تئی کولگ چو شیرکمبیں سراں، آ توردپ گوں داز و کیلڑاں۔ جی گلیں گوشداروکاں، زبان ہمک راج ءِ ہستی ءِ نشان انت، ہمک راج ءِ پجار انت۔ بے زباناں واجہ ہدا ءِ جوڑ کتگیں شرپداریں انسان ہم گنگدام ءِ دابا انت۔ اے جہان ءِ منتگیں راجانی نامداری آہانی زبان ءِ برکت انت۔ وش بات انت ہما راج کہ آہانی زبان ءِ تہا دیریں نبشتانک است انت۔ زبانانی بابت ءَ گوشگ بیت کہ دنیا ءَ کل 6890 زبان ءَ گپ جنگ بیت، بلے اے زبانانی تعداد گوں تیزی ءَ کم بوان انت۔ چیا کہ 90 درسد انچیں زبان انت کہ آہاں زبانانی گپ جنوک چہ 1 لکھ ءَ کم انت۔ 537 زبان انچین انت کہ آہانی گپ جنوک 50 ءَ چہ کمتر انت۔ دنیا ءِ مستریں زبان چینی گوشگ بیت۔ دومی نمبر ءَ انگریزی انت۔ دنیا ءَ 32 کروڑ مردم انگریزی ءَ وتی ماتی زبان لیکیت کہ آہانی گیشتری امریکہ، کینیڈا، برطانیہ، آسٹریلیا و نیوزی لینڈ ءَ نندوک انت، بلے دنیا ءِ ملکانی دگہ 35 کروڑ مردم انگریزی ءَ دومی زبان کارمرز کنت، بزاں کہ آ وتی ماتی زبان ءِ وڑا انگریزی ءَ گپ جننت و پوہ بوت کننت و 15 کروڑ ءَ چہ برز انچیں مردماں کہ انگریزی ءَ وتی واستا اژدری لیکنت و سکنت، اشانی تعداد گیشتر بوان انت۔ جی گلیں گوشداروکاں، شما سرپد ات کہ بلوچ کجام کجام زبان ءَ گپ جننت؟ جی ہو، بلوچ وتی ماتی زبان بلوچی و براہوئی ءَ ابید دگہ بازیں کٹمی زبان ءَ ہم گپ جننت، چوش کہ کیترانی، لاسی، جدگالی کہ اشانی سیادی گوں سندھی و سرائیکی ءَ گیشتر ات۔ ہمے وڑا بلوچ سندھی، سرائیکی، اردو، عربی، فارسی، رشین و انگلش ءَ ہم گپ جننت۔ بازیں جاہ و ہندانی بلوچ ہمے زباناں وتی ماتی زبان ءِ وڑا گپ جننت۔ جی مڑاداریں گوشداروکاں، مروچی ماتی زبانانی میان استمی روچ ءِ درگت ءَ گوادر ءِ چاگردی کارانی سروک، نبشتہ کار و جیوز ءِ کارمستر واجہ کے بی فراق وتی ہیال و لیکہاں درشان کنگا انت۔ چونکہ مروچیگیں روچ مادری زبان ءِ نسبت ءَ ایر انت، تو جیوز ءِ ہر وہد ءَ اے جہد و کوشش بیتگ کہ ہر ہما راج، قوم، ہند و دمگ استاں، آیاں بنکی و بنیادی تعلیم آیانی ماتی زبان ءِ تہا دئیگ بہ بیت، اے واسطہ کہ آیانی تخلیقی سنچ ہمائی تہا زیادہ وتارا سہرا کت کن، زیادہ وتارا استیں گنجائشی دیست کنگ ءِ موقع دات کن۔ تو اے ردا ما یا رندے بلوچستان اسمبلی ہم یک ریکوزیشن سلسلہ ما یک نبشتانکے ہم لکھتگ لیٹری صورت ءَ کہ اے رنگیں معاملات کہ استاں، خاص طور پر مادری زبان ءَ گوں متعلق آں، اسمبلی وتی باسکانی بنیاد ءَ یک قراردادی صورت ءَ ایشی ءَ را عملی صورت ءَ بدنت انت۔ تو ما یک جہدے وتی نسبت ءَ کتگ اور دودمان سطح مختلف مراگش و کار و کسب ما کنگ ءَ، تو آئی ءِ تہا ہم ماتی زبان ءِ تخلیقی و تنقیدی و علمی بنیاد ءَ را استیں محکم کنگ ءِ واسطہ ما جہد ءَ لانک بستگ و کنگ ءَ ایں۔ سر، تو ایز اے یک زبان زانتے، لبزانکارے، وتی جند ءِ ماتی زبان بلوچی ءَ مروچی چون گندئے؟ تو مروچی بلوچی ءِ پیشیگیں دروشم و انیگیں دروشم ءِ تہا یک مزنیں فرقے ہم است انت۔ انوں چونکہ ہالتاک و سوشل میڈیا و الیکٹرانک میڈیا ءِ مزنیں زمانگے اتکہ اور بلوچی زبان ءَ را وتی ہم یک بلوچی نیوز چینلے ہم رستہ۔ پیش ءَ اے رنگیں چیز نہ بیتگاں، زیادہ بیتہ گڑا بولان ٹی وی بیتہ، آئی ءَ گھنٹہ و نیم گھنٹہ حساب ءَ ہما زبان ءِ استیں مختلفیں کواس یا کہ ڈرامہ یا کسمانک ہمے رنگیں چیز دیما آورتگاں۔ بلے انی نہ، انی یک مزنیں کچے ءَ مختلفیں مراگشانی صورت ءَ، مختلفیں چاپکاری ادارہانی صورت ءَ لہتے چیز وڑے نہ وڑے ءَ دیما آیگا۔ بلے ہما کہ بنیادی کاراں، بنیادی کار انگا وتی جاگہ ایراں، اے واسطہ ایراں کہ ہر یک زبانے بیتیں، صرف شاعری بنیاد ءَ وتارا دیما برت نہ کن۔ آئی واسطہ ضروری ہیں کہ ہا سائنس، ٹیکنالوجی، علم اقتصادیات کنے، علم سیاسیات کنے، فلسفی کنے، یا کہ دنیا ءِ مزنیں استیں زبانانی تہا مدر بک کہ نبشتہ کنگ بیتگاں، آیانا رجانک کنگ ءِ صورت ءَ وتی زبان ءَ ہمایانی کچ ءَ یک استیں مقابلہ ءِ صورت ءَ دیما سر کنگ و آرگ، تاکہ آ ہما حساب ءَ وتی اظہار کنگ ءِ سنچے بداریت و وتارا استومند جوڑ بیت۔ اچھا سر، انی میان استمانی سطح مروچی مادری زبانانی روچ دارگ بیگ ءَ، و ہوریں قومانی گل ءِ نیمگ ءَ ہم ہمے گوشگ بیگ ءَ کہ دنیا ءِ چندے انچیں زبان ہستاں کہ آ گوں ہترہ ءِ آماچ ءَ، آہانی ہلاس بیگ، گار و بیگواہ ءِ سک باز ہترہ ءَ۔ تئی ہیالاں بلوچی آیوکیں 50 سالاں پد ایوک ءَ گپ جنگ ءِ زبان بیت یا کہ تو مروچی بلوچی نبشتانکاں گندئے و اے گپ ءَ پہ پہر گوشت کنئے کہ بلوچی است مان؟ تو ہر یک زبانی ءِ مستریں جیڑہ آئی ءِ نبشتہ کارانی سرا کئیت انت اوشتی۔ آئی ءِ نبشتہ کار ہمکا محکم و کمیٹڈ بہ بنت انت، وتی زبان ءَ را ہمکا انرچ بہ کننت انت، ہمکا توان بدینت انت، تو آ زبان وتی حساب ءِ تہا یک جاہے سر بیت انت۔ دومی سطح سرکاری سطح انت۔ سرکاری سطح آئی ءِ استیں ویلکم کنگ ءِ، آئی ءِ وشاتکی حوالہ مختلف نمونہ ہستاں کہ آ چہ حساب ءَ دیما بیاریت۔ مثلاً گوادر ءَ ریڈیو پاکستان ءِ ہستیں، آئی ءِ بلوچی سیکشن ہستاں، بلے بلوچی سیکشن ءِ بہتر و شرتر کنگ ءِ ہاترا پدا ہم گپ نبشتہ کارانی سرا کئیت انت کہ ہا چکا وتی زبان ءِ تہا گیشا چہ گیش تخلیقی حوالہ یا کہ تجزیاتی حوالہ موادانا محکمیں رنگے دات کناں۔ انی مئے کرا بلوچی ءَ زیات تر ہستیں نبشتہ کنگ ءَ یک مزنیں کچے ءَ تو بگر پوئٹری ءِ شکل ءَ یا کہ شاعری ءِ دروشم ءَ۔ اگاں افسانہ نبشتہ کنگ ءَ تو افسانہ ہما کہ زبان ءَ یا یہ بیان ءَ یا یہ ترتیب ءَ یا تہذیب ءَ، آ انگا شاعری ءِ رنگ ءِ دروشم ءِ توکا ایں۔ آئی ءَ وتی انگا زبان ءِ جند ہستیں نہ گیشینتہ۔ تو اے وڑیں کار کہ بنت، اے کارانی واسطہ ضروری ایں کہ سائنٹیفک بنیاد ءَ ہما تنقیدی تناظر کہ ہستیں، آئی ءَ کارمرز بکاں و ہما نزوری ہستیں، آیانا پجار بکنائینیت و آئی ءِ اگینسٹ ءَ پدا ہمے رنگیں طریقہ کارے وضع بکاں تاکہ آئی ءَ را بہتر ءَ چہ بہتر کت بکاں۔ چیا کہ ہر زبانے وتی اندر ءَ وتی علاج ءِ ہم چیزاں شون کنگ ءِ نمونہ ءَ دات کن۔ من اگر بلوٹاں، من ہر جاگہ ءَ چاہے ونتا، امریکہ یا کہ کینیڈا یا یورپ ءَ ونتا و ادا اتکگاں، بلے ادا منی جیڑہ و پریشانی پدا ادے دودمان ءِ یا کہ ادے ہستیں مسائلانی شکل ءَ منی دیما کئیت، چیا کہ آودے شاہ دربر جاہانی ہستیں بنیادی حوالہ منا کہ گون ایں، بلے اپلائی کنگ ءِ جاگہ ادا کئیت و منا سر بیتیں، ادا منی علم ہستیں یک چیلنجے توکا روت کہ من چون اشانا ہستیں سوچ کت کناں، چون اشانی گیش و گیواری کت کناں، چون اشانا اسٹینڈرڈائز کت کناں۔ تو اسٹینڈرڈائز کنگ یک بلائیں پروسیس ہے۔ تو بلوچی اسٹینڈرڈائزیشن ءِ حوالہ انگا اے ردا مزنیں درجہ ءَ کارے لوٹیت۔ چیا کہ مئے کرا بیشتر نبشتہ کار ہستاں، بیشتر مکران ءِ توکا ایں۔ گڑا کوہ سلیمانی یا کہ مری بگٹی ءِ را نبشتہ کنوکانی حساب چون ایں؟ پیشا یک سلسلہ ءَ اتکگ ءَ دیما مزنیں کچے اتکگ اتاں۔ یا رخشانی بلوچی ءِ ایریا چہ ہستاں، آودا نبشتہ کارانی لڑ چہ حساب ءَ کئیت۔ تو اے دوئیں سئیں لیولانا ہستیں کمیونیکیٹ کنگ، یک برج ءِ شکل ءَ ایر کنگ و یکی دومی ءَ را ہستیں پجار کنائینگے یا زبان ءِ تہا آئی ءَ را انرچ کنگے یک بنیادی گیشینگی ایں۔ عطا شاد ءَ اے ردا کارے کتگ کہ اودے لفظ و ادے لفظاں استیں ایمرج کتگ تاکہ زبان ءَ را یک وسے برسی، زبان ءَ را یک توانائی برسیت۔ بلے مرے زمانگ ءَ ما گندیں، مرے زمانگ ءَ مئے بیشتر مردم دری معاملات ءَ چو واقف زیادہ نہ آں۔ اگر ہستاں تو زیادہ ہستیں کریئیٹو سینس ءَ نہ آں، تخلیقی حوالہ نہ آں، تجزیاتی حوالہ نہ آں۔ البتہ ہما زیرگ ءِ حساب ءَ صرف جسٹ یوزر، جسٹ ہستیں آئی ءَ را کنزیوم کنگ ءِ حساب ءَ۔ آئی ءَ ابزارب کن، آئی ءَ وتی کانٹیکسٹ ءَ بچار و پدا کارمرز بکن، گڑا یک شکلے دیما کئیت۔ ادروائز اے وڑا کہ بیت، گڑا گوشنت ہاتھی کے پاؤں کے نیچے سب کا پاؤں۔ لیلا دے لا دے لڈے گو، لیلا دے لا دے لڈے گو، من نزانتا تو مسکت ءَ ئے، مسکت ءِ پوجانی سپاہے۔ لیلا دے لا دے لڈے گو، لیلا دے لا دے لڈے گو، من نزانتا تو مسکت ءَ ئے، مسکت ءِ پوجے سپاہے۔ مسکت ءِ الاں توار کو، سالوکا اللہ ءِ میار کو، من نزانتا تو مسکت ءَ ئے، مسکت ءِ پوجانی سپاہے۔ مسکت ءِ آپی صفائیں، سالوکا سگریٹی دپائیں، من نزانتا تو مسکت ءَ ئے، مسکت ءِ پوجانی سپاہے۔ مسکت ءِ کمبل بلایاں، سالوک ءِ دستاں تلایاں، من نزانتا تو مسکت ءَ ئے، مسکت ءِ پوجانی سپاہے۔ مسکت ءِ جایا ویچی دیاں، سالوک ءِ دست ءِ گڈیاں، من نزانتا تو مسکت ءَ ئے، مسکت ءِ پوجانی سپاہے۔ جی مڑاداریں گوشداروکاں، اے وہدا بلوچی زبان ءِ ندکار و لبزانکار، نبشتہ کار واجہ اسلم تگرانی، ماتی زبانانی درگت ءَ اسلم تگرانی ءِ ہیال و لیکہ۔ دنیا ءِ توکا ہمک زندگیں راجاں ماتی زبان است، ہمے وڑا مارا ہم یک زبان کہ استیں ما بلوچی ءَ گوشیں۔ و خوش قسمتی کہ مارا کسیں وڑیں زبان نصیب بیتا۔ ہمک زندگیں راج وتی زباناں روچ ءِ درگت ءَ کسیں وتی زباناں یاد کناں، وتی زباناں دیما براں، وتی زباناں واناں، وتی زباناں کنداں، وتی زباناں جیڑاں۔ تو ہمے حساب ءَ 21 فروری ءِ روچ کہ استیں، مارا ہمے یات ءَ پرینی کہ مارا ہم زبانے است، آ بلوچی ایں، اے سرا مارا کار کنگی ایں، اے سرا وانگی ایں، اے سرا نبشتہ کنگی ایں، اے سرا جیڑگی ایں، اے سرا فکر کنگی ایں۔ تو من ہمے کلاہ دیگ لوٹاں کہ 21 فروری ءَ کسے ایوکا ما زبان ءِ روچ درگت ءَ کسے داریں، بلے کسے پدا وتی پتر ءَ پیش نندے نہ۔ ہمے روچ کسے مارا ہمے سکین ءَ داں، ہمے عہد ءَ فرمائش کسے، اے روچ کسے مارا ہمے یقین ءَ فرمائش کہ ما وتی زبان ءَ کسے بوانیں، نبشتہ بکنیں، نبشتہ کنگ ءِ سکت مئے توکا نہیں، ما بوانیں ہمے روچ توکا کسے، ما فیصلہ بکنیں بلکہ۔ 21 فروری روچ توکا مئے فیصلہ روچیں کسے، مروچی کسے من وتی زبان ءَ کسے سے کتاب زیراں، چار کتاب زیراں، کلاں کلاں کتاب زیراں، اے روچ ءَ وانگ ءَ شروع کناں۔ سر، تو مروچی بلوچی زبان ءَ گندگ ءَ ئے، مروچی ما 21 فروری ءِ روچ ءَ، ماتی زبانانی روچ ءَ دارگ ءَ ایں۔ مروچی تو بلوچی ءَ گندئے، تو دلجم ئے کہ بلوچی آ زبانانی جاگہ ءَ گپت کاں آیوکیں 50، 60 سال ءَ، یا انچیں کار تئی نزا پش کپتگ اَنت کہ مارا زوتاں زوت کنگی اَنت؟ مشا تئی جو دو جست کو کہ آ جاہ گپت کت کاں یا کہ زبانانی واسطہ کسیں، مروچی مئے زبان ءَ کسیں دیما روگائیں، آئی ءِ لٹریسی سوت 5 سال ایں۔ 5 سال ایں کسیں ما نبشتہ کسیں شروع کتا۔ او اے وقت کسیں دیم روی واسطہ کسیں سک باز کم ایں۔ تو انچیں زبان بیتگاں دنیا توکا 200، 300 سال کسیں گوستہ نی کسیں وتی سفر بندات کتا، آ ہما جاگہ رسان بیتگاں۔ بلے اے گپا کسے من گوشاں، دلجم وہد ہما وقت بی کہ درہیں چیز کسے دلجم ءِ حساب ءَ چیزے۔ دلجم کہ انسان بی آ کسے آ دیمتر روگ کوشش نہ کن۔ دلجمی گپا ہمے واسطہ من گوشاں کہ من دلجم نہ کسے، تاکہ میں ہمے سفر کسے دیما روان بکن۔ بلے یک حدی ءَ کسے ما وتارا کسے مئے پیسرا کسے مئے شاعری کہ دامن تو بدل جنے کر کسے ناول نویتا کسے مرچی منیر بادینی کسے دروشما کسے صدانی ناول اتکا مئے دیما۔ زی کسے مئے کرا نگدی کتاب نویتا کسے مرچی داد دروشما کسے نگدی کتاب مئے کرا دیما آیانا، اے کریم دشتی دروشما مئے کرا۔ زی کسے مئے کرا مئے شاعری کسے اچھا عام فارسی و عربی و ایدگہ زباناں کسے پر بیتا کسے مرچی کسے ہمیں مئے زبان کسے ہمیں دری لفظاں کسے لکھنانی آستہ آستہ، آستہ آستہ کسے منیر مومن دروشما کسے مئے کرا کسے نوکیں آزاد لچہ کسے شاعر پیدا بیگا۔ ہمیں وڑ وڑیں تاک بند کسے درآیگانا، مردمانی توکا کسے مردم ہیل دیگا، احساس کنگا۔ آ چیزی کہ ہیر مارا روگ لوٹی، آ جاگہ سر بیگ لوٹی، آستہ آستہ زبان کسے آستہ آستہ کسے روان کناں کہ منزل سر بیان کناں۔ زی مئے کرا کسے لغت نہ بیتا، مرچی جام دشتی کسے شعرگاں ہمے دروشما کسے مارا لغتے کسے نصیب بیتا۔ زی کسے مئے کرا پی ایچ ڈی و اسکالر نہ بیتا، مرچی کسے تربت یونیورسٹی ءَ کسے پی ایچ ڈی و اسکالر کسے مئے کرا آستہ آستہ پیدا بوان۔ سر، بلوچی نوکیں ورنا وانوک نبشتہ کار ہمے گوشاں کہ بلوچی دنتا راہبند، نبشتہ راہبند نہ گیشتگاں، بلوچی گالوارانی توکا مان اڑتا، تو اشان چی چونیں سوجے و سکینے دگ لوٹے؟ ہر زبان کسے ای گپ من تئی گری نہ کناں کہ گالوارانی توکا مان اڑتا، گالوار ہر کسے زبان کا گوشاں کسے ہر جاگہ گالوار کسے مٹ بدلی بھی، چونکہ رخشان گالوار دگرے، پنجگور گالوار دگرے، کیچ دگرے، سیستان دگرے، یا نیمگے کسے تو افغانستان آ ہند دمگانی کنے کسے آ ایریا گالوار دگرے۔ او پشکپتہ اے گپ کسے بلوچی زبان کسے رہبند نیست، رہبند یک حدے تو بسن کہ ہستیں یا ما گوشت کت کنیں، ظہور شاہ ہاشمی رہبند مکرانی گالوار کسے رواج داتا، ایک ہمیں گالوار سرا کسے مارا پی ایچ ڈی کنگا، نبشتہ کنگا۔ اے گپ وتی جاگہ برحق انت کہ کسے ما ہما آخری اسٹیج ءَ کسے سر نہ بیتیں کہ اودا کسے ما دوہیں مردم ایگری بکنیں۔ بلے اے سفر کسے مئے ما چو پیسرا گوشت 5 سال کسے یک گونڈیں سفرے، امید ہے، منا امید ہے کسے ما یک جاگہ یک سر بہ مرچی کسے بلوچی اکیڈمی کسے میان استمانی سیمینار کنگ ہمے زبان گیشی گیوارانی بابت ءَ کہ مئے کر ورانی عرب ملکانی بلوچ کسے نوکیں کتاب کسے آیگا ساز کنگا چیز کنگا۔ مردم توکا اے چیز کہ کایاں نی سائنسی دور کسے مرچی ہما زبان کسے من نبی کسے سائنسی راہ و راہبندانی سرا کسے روت ہیں۔ یک سائنسی گالبند سرا کسے۔ آ ضیاء بلوچ وڑیں کتاب مئے کرا موجود ہیں۔ ما آستہ آستہ دیما روان۔ او چیز مردم کسے آستہ آستہ گیشان کناں۔ چیز کہ آستہ آستہ گیشی گڑا تو مان نہ آڑے۔ تو من ہمے سرپد باں کسے اے چیز کسے گیشی گیوار باں۔ انشاءاللہ زوت باز گیشی گیوار باں۔ چا قرآن اتکاں دست کپتا مئے نبیا، تو بانو رائی پیشاں وتی نیکی امتیا۔ یا رب رضا کئیگی مئے پل محمد ءِ، واناں درود ارساں ادرے منی زبانا۔ جی مڑاداریں گوشداروکاں، زبان ءِ بابت ءَ انگت مئے گپ ءُ قصہ دیمترا رواناں۔ نی مئے گوما بلوچی زبان ءِ ورناہیں نبشتہ کار واجہ شاہد نشین۔ واجہ شاہد نشین، مروچی روچ دارگ ءِ مول ءُ مراد تئی نزا چی انت؟ شمئے منتوار کہ منا وتی پرمڑائیں دیوان ءَ ہوار کت۔ مرچی ماتی زبانانی میان استمانی روچ انت۔ مرچی روچ مارا یات گیجی کہ مات بزاں زمین ءِ سرا ہر ہما زبانا کہ مہلوک وت ماں وتی تعلقاتانی تہا کارمرز کن، ہما مہلوک ہمے کارمرز بیوکیں زبان ءِ عزت ءُ احترام ءِ مطلب ءَ سرپد بہ بیت۔ ما گوشنت کہ مئے زبان یک قدیمیں زبانے، گڑا سبب چی انت کہ مارا کوہنیں نبشتانک دست نہ کپیت؟ جاوید مولا بخش، کوہنیں چاگرداں زبان تحریری شکلاں یا نبشتہی رنگا نہ بوتگ انت۔ آ زمانگاں قصہ ءُ داستان زبانی یات کنگ ءِ روایت گیش بوتگ۔ رزمیہ نظم کہ آہانی تہا جنگ ءُ کشت ءُ کوش ءِ قصہ بہ باں یا عشقی داستان، بلکہ قصہ ءُ داستان نہ، آ زمانگاں مقدسیں کتاب ہم مہلوک ءَ سرجمی ءَ زبانی یات بوتگ انت۔ گلگامش ءِ داستان، مہابھارت ءِ قصہ، ہیر رانجھا ءِ قصہ، اے دراہ ہما دور ءِ بازگشت انت۔ واجہ شاہد نشین، تئی ہیالاں زبان بیگواہ بیت کن انت؟ جی ہو، دنیا ءِ تہا چشیں باز زبان بوتگ کہ مرچی نامش نہ گواہیت۔ گوگل ءَ سرچ کن، ڈائیڈ لینگویج نوشتہ بکن، تو وت گندئے کہ چنچو زبان بوتگ کہ مرچی نامش نہ گواہیت۔ گاریں زبانانی یک مزنیں تعدادے ترا امریکہ ءَ رسیت۔ 16می کرن ءَ پد امریکہ ءِ تہا انگریزی، فرانسیسی، پرتگالی، ڈچ، اسپینش زبانانی دارائی بوت و آ دگہ 70 زبان گار و بیگواہ بوت۔ 70 زبان کمو نہ انت۔ اگاں تو بلوچی زبان ءَ یک کوہنیں زبانے سرپد بئے، گڑا چون؟ جی ہو، اے گپ ءَ تو ہچ دو رائے نیست کہ بلوچی زبان ءِ تاریخ سک کوہن انت۔ کوہنی چہ درد ءَ وارت کہ یک مزنیں زبانے ءَ را یک گہیں، یک کاملیں نبشتہ رہبندے مہ بیت۔ اگاں اے بابت ءَ سنگینی ءَ جیڑگ ءُ کار کنگ مہ بوت، گڑا زبان اللہ ءِ مہر انت۔ گڈسر ءَ منی دعا انت کہ بلوچی زبان داں جمار ءَ نمیران بات۔ چراگ نازاکیں شپ نگاہاں تاموریں۔ یا چراگ نازاکیں شپ نگاہاں تاموریں، تئی محبت ءِ واجہ ہر دو دیدگاں کوریں، تئی محبت ءِ واجہ ہر دو دیدگاں کوریں، بیا چراگ نازاکیں۔ اوئے من بہ باتاں، اوئے بات منی تالے۔ اوئے من بہ باتاں، اوئے بات منی تالے۔ اوئے من بہ باتاں، اوئے بات منی تالے۔ نشتگاں ما حیراناں، ساہ کپ مئے بانورے۔ نشتگاں ما حیراناں، ساہ کپ مئے بانورے۔ تئی محبت ءِ واجہ ہر دو دیدگاں کوریں، تئی محبت ءِ واجہ ہر دو دیدگاں کوریں۔ بیا چراگ نازاکیں۔ زاناں وش نیتک مارا یکے دومی ءَ سندا۔ زاناں وش نیتک مارا یکے دومی ءَ سندا۔ زاناں وش نیتک مارا یکے دومی ءَ سندا۔ وش نئے ادا کسے بزگیں دو دل ہورے۔ وش نئے ادا کسے بزگیں دو دل ہورے۔ تئی محبت ءِ واجہ ہر دو دیدگاں کورے۔ تئی محبت ءِ واجہ ہر دو دیدگاں کورے۔ بیا چراگ نازاکیں۔ یک دگہ وتی کدی مردمی بکاں شوہاز۔ یک دگہ وتی کدی مردمی بکاں شوہاز۔ یک دگہ وتی کدی مردمی بکاں شوہاز۔ راہی ءَ یلا دے تو زر و مال ءَ کمزورے۔ راہی ءَ یلا دے تو زر و مال ءَ کمزورے۔ تئی محبت ءِ واجہ ہر دو دیدگاں کورے۔ تئی محبت ءِ واجہ ہر دو دیدگاں کورے۔ بیا چراگ نازاکیں۔